جاو les surveillants ما تقاعدش بيا، حكموني. اصبر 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 اصبر. خاوتي، مع ال jeu هدايا راح نعاودو نولو ذكريات تاع 20 سنه. Bon voilà l'équipe، كيما شفتوا في العنوان، اليوم راح نلعبوا لعبه Bully، راح نلعبوها على جهاز Xbox 360. ال jeu هذا خاوتي عندي les souvenirs بزاف معاه وجوزنا ايامات بزاف شابين معاه. لعبة Bully خاوتي، اللي ما يعرفهاش، تلعب بشخصية تومي هوبكنز، يلعب في واحد المدرسة هكذا، يبدا يديكوفري عفايس، دير كيما يقولوا الشغب هذاك، تبدا تقرا، تروح تتعامل مع واحد صحابك هكذا. jeu هذا بزاف شباب خاوتي، اسطوري، ودوك نديكوفريوه كيف كيف، حنديرو اول تجربة في القناة. يا حسرة، اسمع الموسيقى، اسمع الموسيقى تاعو، اسمع. اسمع الموسيقى. وحنا نديرو mode histoire. خاوتي، هاد ال jeu انا نعتبره واحد من افضل الالعاب اللي دارتهم شركة Rockstar، نكلاسي مع Red Dead Redemption ومع GTA، وراني مستغرب كيفاش ما دارولوش remake. هذا يستاهل remake خاوتي، remake تاعو راح يدير حالة هذا لو كان يخرج. Bon، نديرو تجربة جديدة. هذه هي المدرسة، يا حسرة، Rockstar. هاوليك هذا هو الشخصية خاوتي، هاي داتو يما ها. James? What? Who are you? واسمه جيمي خاوتي، ماشي تومي، جيمي هوبكنز. Jimmy, please be nice to your new stepfather. يا حسرة، شوف شوف ال présentation كيفاش. Okay, rich guy. I love it that you're twice as old as my grandfather and you're fat and bald. That's enough! I've had it with you, you little brat. You've upset your mother. I've got half a mind to beat you. Half a mind is right. Suddenly he realizes. I can't believe you, you little monster. We'll deal Bon with you. سكيبيو هنا باش ما نطولوش بزاف. Bienvenue à Bullworth. Bullworth المدرسة اللي يقرا فيها، هو ما يقراش فيها، على كل حال راح يدير الشغب. اوه خاوتنا، حبيت نديموندي منكم حاجه، يعني كما يقولوا فضلا وليس امرا، ما تنساوش خاوتي ديروا لنا اشتراك في القناه، الدعم راهو مليح، يعني يعطيكم الصحه على كل حال، وتبارطاجيو les vidéos مع اصحابكم كما راكم تشوفوا انا دائما راني ندير لكم les vidéos. وخلونا في les commentaires خاوتي اللعبه اللي تعجبكم ولا قولوا لنا عليها هكذا، انا ما نبخلكمش خاوتي، اي لعبه نقدر نديرها لكم ان Where'd you شاء الله. come from? We've been expecting you. Welcome to Bullworth Academy. Bullworth Academy، هذا هو المثال. I'm sure you'll be very happy here. Very happy indeed. خساره خاوتي ما كاش اللغه العربيه، ما تدعمش اللغه العربيه، sinon ندير لكم اللغه. I've got a man to بصح دوك make نسي happy. نفهمكم. The headmaster is expecting you, Hopkins, in his study. او يسنى His فيه study is over there, boy. المدير In the ها هو main رايح كان building. خارج déjà. Don't keep Dr. Crabblesnitch ادخل المسيت waiting. شاك داير. He's a brilliant man. Brilliant. هادي سكريتير تاع المدير، تشيت له déjà. يلا البداية، هاو ال gameplay، هاو خاوتي، ها يا حسرة، هادو ما حبوا déjà يضربوني، déjà في البداية حابين يضربوني. جيمي تروح للبيرو تاع البروفيسور ولا directeur ولا voilà. هذه هي المدرسة. قالك attention les points rouges sur le radar. هادو واقع les surveillants، الله اعلم، ما دير dégâts ولا يجرو موراك يحكموك تخسر. هاو المدير، هاو ليك ها. Ah, yes. So you must be Hopkins. Uh-huh. What? Uh-huh. What? I meant yes, sir. Very good. Now let me see. You've done a lot of naughty things, haven't you? Vandalism, graffiti, bad language, violent conduct, disrespecting staff. Oh, I'm scared of you, Hopkins. Come on, ايه give me a هادوما break. كاع عفايس Yes, I've يديرهم. never met a boy like you. Never in all my life. Hopkins, هو ما قدرش you're يقرا quite في المسيد the دا ولا nastiest little أكاديمي boy هادي I've ever خاوتي. encountered. Tell me, why should I waste my time on you? I don't know. Because it's my calling. It's what I do. You excel at causing trouble, and I قالوا ما excel at ديرناش fixing مشاكل، little راك boys معروف like بلي you, problème. at making you into respectable members of our community here at the Academy. I've got a good feeling about you, boy. A feeling you and I are going to be great friends. You keep that nose clean, boy, or I shall clean it myself. Miss Danvers, are you back yet? Yes, headmaster. And I got your هادي الشياتة تاعو You هاي. are good تاع to me, Miss ال directeur. Danvers. No more than you deserve, headmaster. Take our new friend Hopkins here and show him around the school and get him properly attired. Certainly, headmaster. Come along, boy. I haven't got all day. كاش And boy, بدلت ال langage تاعها. remember, you will have a clean nose. So keep it clean, or we'll clean it for you. هذا السيد هذا جيمي هذايا déjà مدي عنده مشاكل في المسيد وكذا، قال لهم كلام عيان، كلام البادئ، وكان يدير في les tags هذوك في الحيط So here I am ويتضارب at بيتو. probably the worst school in the country, whose alumni are nothing but هاي arms هاي dealers, لك serial killers, اوه and شابه corporate شابه lawyers. شابه الاكاديمي هذه Real بزاف شابه. scum. And that old creep thinks he can tame me? We shall see, my friend. I only give people what they have coming to them. Chapitre الاول، nouveaux amis, nouveaux ennemis. دوك تبدا تتعلم، دوك راح تتلاقى بصحابك وزيد تلاقى بعباد اللي ما يحبوكش، bien sûr. خاوتي، ال jeu هذا انا لعبته، الى نتذكر لعبته في 2006. كانت تشوكيت كي لعبته première fois خاوتي، شفت امور شغل ديكوفريت حاجه ما jamais شفتها في حياتي. هذا نديوه لاستيك، وكان كانت حاجه جديده خاوتي، وانا déjà يفكرني في واحد الايامات هاد ال jeu والله. Bon، لازم تتبعوا هذيك النقطه الصفراء في الخريطه. هاي تبري حاجه من البعيد. هذاك خلينا منه، مازال وقته. يا يلا خروج. على بالي باللي راح تعجبكم اللعبة هذه، surtout اللي ما جربوهاش، اللي ما لعبوهاش. ما انا je pense pas يعني كاين ناس ما يعرفوهاش، على بالك يكونوا كاين ناس ما لعبوهاش، mais اللعبة هذه غنية عن التعريف خوتي. وانا دوكا عاود استرجعت الذكريات، يا حسرة، واحد 20 سنة خوتي، 20 سنة اللور. لعبتها في 2006 ودوك رانا في 2026. Boy هذا شنو؟ هادو راح نضربوا معاهم sûr خاوتي. Guess what time it is? Yep, time for a beatdown. Get the new kid. Beat him down. خو قال لي عبز على LT. ايوه، ايا هاك، خذ هذه، ايا هاك هكذا. دوك نحكمو، شوف ها، شوف تكنيك هذه شو، نحكمو ونطيع عليه بالمخبط. يا راح امشي. يا هذه انا فريناها هاي. هاك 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 هاك. جو طاع عليه بالمخبطين. Oh, he's getting beat. Finally, some good old teenage bloodshed. تقدر شغل I'll never forget. لا سوا او ده المخبط. You're dead, new kid. او جاء هذا عملاق هذا يا Break it up! That's enough of that! Break it up! Why are you not in your uniform, young man? Go change immediately! Oh, come on. Hey, you're the new kid. Yeah? What's it to you? Friendly, aren't you? Give me a break, loser. Hey, relax, friend. You're all هذا pent صاحبه ولا؟ up. Go easy or they put you on medication. They did to me. Boy, nearly sent me insane. That's fascinating. Now, if you'll I excuse me. said, relax, friend. Get off, man. او déjà Listen to تحاكم me, معاه tough يا صاحبي. guy. You just arrived at the toughest school in the country, and I'm offering to be your friend. Trust me, in a place like this, you're gonna need friends. So it's up to you. You gonna play nice or what? Yeah, sure. Good. So how about I show you around? We don't have a bar, ياه just a soda machine. جا ضربني direct يا. هاي شوفوا هنا واش لازم نديرو. You should probably شربات. change into your uniform yeah, if you take don't off. want to get in trouble. يطلع لك l'énergie باينه. ودوكا واش لازم نديرو؟ نروحو الخزانه، نبدلو حوايجنا، نبدلو tenue. هادي هي اللي نحوس عليها، هادي بيجاما تاع رقاد. هادي هي اللبسه اللي لازم نكونو بها في المسيد. Uniforme de l'école. Normalement c'est bon. Voilà. او مكتئب كاع يحوس على المشاكل و... Hey, how you doing? You must be the new kid. I'm Pete. Pete Kowalski. Jimmy Hopkins, and don't ask how I'm doing. I've been here 5 minutes and already people want me dead. Even my parents didn't hate me this quickly. Well, welcome to Bullworth. It's a dump. Great. I've been expelled from anywhere كرام halfway decent. الاكاديمي Yeah, I've been هادي. expelled from anywhere halfway decent because I'm really bad. Give up the tough guy act, pal. Hey man, what's your problem? Well, ADD primarily, but also life, my parents, this school, Western civilization. But really, honestly, enough about me. Oh, I see you've met the dorm's mascot. Ladies and gentlemen, I give you Femboy, the girliest boy in school. Petey, haven't you got some imaginary friends to go annoy? Why don't you leave me alone, Gary? Look at you. هذا وتسلط عليه هدايا. I'm really self-important now that I finally hit puberty. What's your problem? I'm just being nice to the new kid as he passes through Bullworth on his inevitable journey to prison. Look, I gotta unpack. Would you guys mind getting out of here? Oh, now او يقول له خليه tranquille وش Jimmy بيك can't stand you تقلق already. فيه déranger فيه. حقرو كي شافوه هكذا صغير. هنا سوفغارديو، ديرو sauvegarde الاول تاعنا في اللعبه. Voilà, votre livre de sauvegarde est présenté par ce. اي والله انا كي تلقاو هادي في الخريطه سماك هكذا تقدروا تسوفغارديو. دوك وين لازمنا نروحو؟ نعاودو نخرجو. بصح شابه البلاصه هادي خاوتي، هي même ال graphique والله غير شباب خاوتي، malgré راني نلعب في Xbox 360. Doofus! Come on, give me a break. I'm هاي خرجوا هاي. I'm gonna waste this fart bag. هاي القصه تاعنا راهي برا. You made this? I didn't even know you could get a rash there. هادو قالك لازم تبعد عليهم يعني. Normalement نعاودو نولو لداخل. شو l'école كيفاش دايره شا يا حسرة. هاد ال jeu هذا تقدر تجيب به وقت بزاف شباب خاوتي، surtout في les vacances كدا، اللي عنده Xbox ولا Play 2 ولا même في ال Play 2 كاين. انا لعبته في Play 2 على كل Let me حال. show you around this place. واش قال لك هذا؟ لازم تتبعه واقع، لازم تجري موراه. That's Russell's locker. هذا هو The big حبيبنا. ape who almost put you in the hospital. Word stupid. Pulverizing good. واش لازم نديرو؟ صح Pick صح. on me. Your money. All of it. هذا ما تقدرلوش، ما تقدرش تضربه، لازم تعطي له دراهم. I didn't mean حوس على anything. الدراهم هذا. Stupid. اسمه انت تخير العباد انت. Say it. او فرح بك ها. Next time you give more goodness. او يوري لك القوالب كيفاش تتعامل معاهم. Let's break into it and steal something. That'll teach him. اوه لازم هادي تاعو، اسمح نديرو له ضربة. Don't let the prefects see you break any rules. They'll hurt you. هاي تحلت، هاي نقرع جولو. واش كاين داخل؟ Casquette. Well done. هم سرقولو déjà. هاي الزبلة الأولى، المشكلة الأولى خوتي ودارها في اللعبة. هم جاو les surveillants، ما تقعدش بيا، لازم لنا هربة شابة. Let's see you prove how tough you are. هاي تخبى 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 تخبى. دوك لازم يهرب هذا. Halt immediately. قلع. لا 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 لا، ما ديرهاش Hey, بينا. Hopkins, you psychotic gimp. This way. هاي راح الهربة الهربة. هكذا شغل تخبينا له حاشاكم داخل بيدونة تاع زبل، ومن بعد واش انت تاني؟ هايا حبة banane هذيك ترميها في الارض، تقدر ترمي حبة banane يزلقوا. اوه هادي نشفع عليها هادي Let's have مسكينة. some fun with her. Go. See what she wants. وش بيها هادي تاني؟ راني ناظر معاك. ها سرقوا لها شوكولا خوتي. Please get it back. Alien scum! وين راهي الشوكولا هادي؟ Why is my underwear all squishy? هادو ما لازمش يشوفوا. ايه طحت على حبه banane خاوتي، deuxième fois. I don't understand. هذا يحوس عليا. Play RPG. يا ان شاء الله ما يحكمنيش برك. وين رايح حبه؟ لازم نخرجوا. هاوليك هاوليك حبيبنا. There he is. عطينا تشو شيكولا عطينا. عايش نهضروا معاك غير بالعقلية. I'll give you the chocolate. أروح If you جوال. wanna fight, I don't want any trouble, okay? أراك. Whoa, take this stupid chocolate. Don't push هاي me. دوك نولو حبيبنا هذيك الطفلة هذيك. ايه ما لازمش شفنا surveillant، اما ما درنا حتى زبلة، ما فاقوش بينا ولا. هاي هاكي اختي، هاي هاي ما ديرولناش بك. هدا ماشي مليحة، هذا ما كان يا حسرة. هادي لازم نكوبيوها هادي. Remember this forever. You actually kissed her. Let's فيه العفايس هادو خاوتي. يا Wild to my standards. نروحو la cantine. Feeding time at the zoo. Okay, here's the deal. Over there, we got the nerds. Of course, they're complete social outcasts. They look pretty harmless. They're actually sneaky bastards. اش كاين هنا؟ Their turf is the library. Bibliothèque هادي. And those are the preps. They're all money and condescending attitudes. Yeah, massively inbred and completely brainless. Very observant, Jimmy boy. Now over there are the greasers. They think they're tough. Or at least try to look tough. Wouldn't advise messing with them. At least not yet. They hang by هادي the هادو كل clique And وكيفاش last خاوتي. but not least, the jocks. هادو les sportifs، هاديك clique تاع شغل مشاكل، كاين تاع la bibliothèque. Whatever, I'm not afraid of some dumb roid monkeys. هادو ما شغل يحبوا يبينوا رواحتهم. Come on, let's go. You're here to learn, not to goof off. Get to class. قال لي روح الكلاسة ديالك، واش راك دير هنا؟ Sur le radar قال لك indiqué. كي يدير لك هكذا سما لازم تروح تقرا. Commence à 9h et dure jusqu'à 11:30، سما من 9 ل 11:30 لازمنا نديماري. وايا عطينا la main باش نروحو. Activer، لازم rapidement نلحقو تما. اي والله انا لحقنا. دوكا كاش درس خاوتي، la chimie، نقراو la chimie، اول درس في اللعبة خاوتي. Right. Class. Take care to follow أو لك my instructions البيشر precisely, هذا خاوتي، as إلا we will be تفاولوا. working with volatile chemicals today. يا دوك نديرو عفسه كيما هادي. Okay، ما لازم نتبعو هادو. هربتها خاوتي، هلكتها هلكتها. سنعاودو وحدة، راح نعاودو وحدة، لازم لها تركيز. Fascinating, isn't it? Good job. Keep paying attention. شابة. Excellent work. جبناها خاوتي، جبناها جبناها جبناها. ال cours الاولاني لا باس. Damn, I'm good. اما عطاولي حاجة خاوتي، عطاولي بومبا. كل ما تربح درس هكذا يعطوك حاجة ديرها خاوتي. هادي لازم تخبيها هكذا، من بعد تجبدها هكذا تخبيها خير، parce que يشوفوك les surveillants بيها يعاقبوك، يحوسوا يجروا موراك يقلقوك خاوتي. وهنايا خرجة، هاي خلونا نخرجو. واش رايكم خاوتي؟ لعبة شابة واللي لعبوها من قبل ان شاء الله نكونوا فكرناهم في اليامات. Commencer, commenter، شنو هذا؟ يلا نشوفوا شنو هذا le commenter. You seem to be making yourself quite comfortable here, my boy. I'm just trying to fit in. By fighting? By making a nuisance of yourself? That is not the Bullworth way, boy. Yeah, you could have fooled me. What? I said you could have fooled me. This place is full of bullies and maniacs. Nonsense. That's just school spirit. Hijinks. Why, in my day, we felt nothing of castrating the new boys. I want you to stop this nonsense, Hopkins. I want you to behave yourself. You might learn something. Fine. Can I go now, sir? On your way. Hey, I saw you sucking up to Crabblesnitch. What? Shut up. Screw you, new kid. أو This بدون is what we do to مشاكل teachers' خلاص. pets around here. You better not. أو ضربوا بتربولات، تشوفوا ولا تربولات خوتي. احنا تربولات هذه كنا دايرين بها حالة في الصغرين. هذا لازم نجرو مورا نحكموه هذا. Wet, new kid. I'm clearly ورا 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 وراك هارب، اروح اروح اروح. او شافوا هذاك ويجري مورا شغل. يا اروح اروح، طيح الغاشي برا. هذا لازم نجيبوه بصح ما شكيتش نقدروا نحكموه، بالك نتبعوه برك خوتي. يا I'll get out of here. You better run if I catch you. امشي يا امشي، وراح بيبنا هذا. هرب بنا واقيلا يا خوتي. او هنا وهنا او جاو كاع صحابو. Look at the pipsqueak go. Get beat him down. You don't have any style. Hey guys, come on. يوه، حكموني. اصبر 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 يا. You better run. ايه وعر الحالة. ها And don't forget it. How about you black guys? اي والله. It's your own fault. راح ترى. It was a tiger, not a crane. You're ugly. I'm gonna make you the last. Come on now. ما حبيتش نستعملهم واحد الحيلة ليتها لهم بعد. اروح. Oh, they got me. How could I let them? هاك هاك هادي، هاك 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 هاك. خاوتي قوة قوة العفسة هادي قوة. لازم نرفدو هاد العفسة. طب What are you, crazy or something? صبرت شو واقيلا عندي عفسة هنايا، هسه تشوف. اي والله. No, not acceptable. امشي امشي، لازم نرفدو هاد العفايس. Well, all right. هاي هاك. او طاح خوتي. والله شابة اللعبة بزاف خوتي والله. هذاك ال jeu هذا يوم انا ديتها له هذيك انا ديت له هذيك تربولات. اللعبة هذه والله كاين des jeux دوكا en 2026 ما لحقوش المستوى تاعها خوتي في المتعة في كلش. All right. P Lancer، اي والله pierre lancer، لازم نحوسو على كش حجرة ولا ساتشو. اي والله لازم كش حجرة هنايا باش نقدروا نتيرو بها، الله اعلم. اوه لا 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 لا، مدرناش dégâts، مدرناش. اوه ما درناش dégâts مع هادو. هادو قباح. اي والله sac de billets هذا نور يحوس عليا. هم les servants يوم يحوسو. يا جدك هاي تخلطت. علاه الله شافوني يا. هاي تحكمني ايش؟ تحكم الشعر. والله غير عباك هذا حبسه اللي نكرهها في ال jeu هذا خاوتي. les surveillants يهبلوك. محكموني. ها والله راه محكموني خاوتي. هادي هي العفسه اللي نكرهها في ال jeu هدايا، les surveillants كي يحكموك. I hope you enjoyed that as much as I did. Ah, hello, class. او حكموني داروني Demands that you do these vocabulary. داروني cours d'anglais. عماك هو ما يحبش القرايه هذه خاوتي. That way you'll have more free time. واش قال لك؟ Sélectionner les lettres، effacer les lettres كدايا، mélanger les lettres. وهادي info. هاي بان بلي قرعه خاوتي، تبان بلي قرعه هاد العفسه هادي. والله ما نفهم l'anglais انا، ما نكذبش عليكم خاوتي. يا زعما بكت. I don't think عندها that's in حتى the معنى. dictionary. Ticket زعما بالك، اما كاش ticket. ما واش نقدروا نديرو؟ نقدروا نديرو THT. هاي Well والله done. صحيحة خاوتي. والله ال cours هذا غير يعيي خاوتي والله. I'm afraid that's not English. فيها زوج. That ما has to be some فيهاش. sort of slang, yes? ساتشون سي ايت هادية. I don't think that's in the dictionary. Good شو shot. هادي تاني مليحة، هاي مشات خاوتي. Bon جاب لي ربي ما نكملوهاش هادي خاوتي parce que تطول لنا شوية. Come on, James. Cours d'anglais Apply yourself a little Zéro harder. خاوتي، cours d'anglais zéro. انا نكره هاد العفسة هادي، نشوفها زمان كنا نكرهوها ما لعبوهاش بزاف. فيها les mots croisés. او surveillant دوك يبدا يجري مورانا. It's best to avoid. او تنظن ان نزيدو نديرو mission وحده مهمه وحده ولا زوج ونكملوا la vidéo هكذا باش ما تخرجش بزاف طويله. Have you ever? أوه. Malgré que انا راني مستمتع باللعبه خاوتي، والله راني نلعب واني نسجل في la vidéo وراني مستمتع. وبالك كي نكمل الفيديو هادي ندير لها تختيم لعبه direct، parce que راني نشوف باللي في القناه ما تختيمات خاوتي ما عندي، ما فيهمش بزاف تفاعل. قولوا لنا خوتي الا حبيتوا نديروا تختيم، نديروا لها تختيم، ولكن ماذا بيا يكون تفاعل طالع شويه خوتي. Telling Petey here about my idea to take over the school. I mean, نديروا هاد ال mission ونكملوا. Us to take over the school. What plan? Don't worry, Jimmy. It's just a little something I came up with. It's sink or swim, my friend. And if you're good at swimming, you gotta let the losers drown. Why don't you guys leave the thinking up to me? What? قال له؟ What? هذا صامت شوية خوتي يا. Can't you say anything else? You know what, Petey? You were right. شو شو يحقر فيه، دائما يحقر فيه هذا مسكين. What'd you say about me? Whoa, nothing. No. All I said was that you had to be pretty dumb to get expelled from so many schools. That's all. Relax, James. All he said was that you must be dumb. Or maybe you're all messed up because you came from a broken home. What'd you say about me, dwarf? Come on, dude. Chill. No. Gary's taking everything out of context, man. Whoa. Don't lie, Petey. Don't you lie. Because آه راح سبق نشوفوا وش حيعطونا. بين affaire تربولات اليوم خوتي يا. Hey, Jimmy, follow me. Bon خوتي صبروا نجبد لكم شويه برك الاخر تاعي منا باش تبان لكم الخريطه وكدايا. جاب لي ربي نحبطوها شويه لهنايا احسن، هكذا امام الخريطه تبان لكم خوتي. دوك نشوفوا هكذا خير جاب لي ربي باش تتبعوا معايا الخريطه من الفوق. وين رانا؟ ولا لا ماشي هنايا. اي والله جاب لي ربي نجوزو منا كيما مقبل ونروحوا لها. شفيت عليها خاوتي يا حسرة، الله اعلم هذه دوك الله اعلم نروحو نكسرو واحد ال car. هاوليك الله غير هو خاوتي شفيت عليه كسر les vitrines. وش هو يقول لك هنايا؟ افتحوا اش كان داخل، افتحوا اش كان داخل. الله شفيت عليها يا ليكي. اصبر تشوف تشوف بندوروا الكاميرا هكذا. طب ثلاثة زيد زيد زيد. يو déjà انا درنا dégâts، هذا غير تاع dégâts هاد السيد يا. الارمانة على راسنا خاوتي يا. شو وراه حبيبنا يا جدك. ايه ال car تاعهم قلت لكم ارمانة على راسنا خاوتي. هاي الهربة تسلك. اسمها هاد السيد ارمانة في بلاصة باش نكسرو ال car تاع هادوك العباد هادوك قباح خاوتي مافيا. إيه هادي تاني شفيت عليها، دوك نروحو نديرو كيف كيف dégâts واحدة أخرى هادي خاوتي. Cachez-vous dans l'arbre. قالنا تخباو في واحد الشجرة. هاي ليك. ودوك نروحو لهادوك les sportifs هادوك باينة بلي حنتيريو عليهم. عفسة شابة هادي خاوتي. هادوك les sportifs هادوك اللي راهم يلعبو نروحو نشوشو عليهم. يلا واش دير؟ هاي والله ما صار شو شو عليه. هاك هادي. اي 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 مساكن. اي هكذا راح. يخا يخا يخا. لك هذا حبيبنا هذا. طيحوه. لازم نطيحوهم كاع. لازم نصوتيو منه. Jimmy Hopkins delivers. كيفاش تهبط بصح؟ اي والله إيه دوك هربة في الشباب، دوكا لازم لنا هربة خاوتي. درنا dégâts حتى شبعنا في هاد l'école هادي. هاد surveillant normal ما يشوفناش. اي اهرب اهرب. قليعة وش كاين هنايا؟ إيه بجري مورايا هذا تاني، وش تسحق عندي نتايا؟ ما كان والو منا. اللي لازم تخبوها يا صاحبي. هادو لازم نخبوهم. او يجرو خاوة بصح تبدل الحال خاوتي، ياك كنت روماركيو. وشاو يديروا هادو؟ يوه. روحوا منا عاودو ندخلو library. سيرتو نروحو نسوفكارديو خاوتي، normalement نكملوها لهنا خاوتي la vidéo. نكملو نروحو نسوفكارديو، هذاك هو خاوتي. Bon l'équipe، هنا نكملو la vidéo تاعنا، ان شاء الله تكون عجبتكم. اللعبة هذه غنية عن التعريف، لعبة Bully. انا راني استمتعت خاوتي، ان شاء الله تكونوا استمتعتوا كيما انايا. دوكا انا نكمل sauvegarder بعد نلعبها خاوتي، كيما يقولوا جاتني على اللعبة هذه، انا حاب نلعبها au moins بالك نختمها. وقولوا لنا نتوما خاوتي الا حبيتوا هضروا لنا في les commentaires، ولا تحبوا نديروا لكم تختيم تاع اللعبة هذه الا عجبتكم نديروا لكم تختيم. هذه يا خاوتي انا كملنا la fin تاع la vidéo تاعنا. ما تنساوش خاوتنا الدعم والاشتراك للقناة، وتهلاو خاوتنا في رواحتكم، والسلام.